بوۋام ئېيتقان ھېكمەتلەر. نومۇسنى بىلمىگەن ئۆزىنى بىلمەس. ئاۋازدا غۇنچەم روزى. قەدىمكى زاماندا بىر ئايال ئۆز ھەقەمسايىنىڭ ئايالى بىلەن دۈشمەنلىشىپ قالغانىكەن. بىر كېچىسى ئۇ ئۆز بالىسىنى ئۆلتۈرۈپ، جەسىتىنى ھەقەمسايىسىنىڭ ھويلىسىغا تاشلاپ قويۇپتۇ. ئەتىسى، «مېنىڭ بالامنى ئۆلتۈرۈۋېتىپتۇ!» دەپ ھەقەمسايىگە تۆھمەت قىلىپ، قازىنىڭ ئالدىغا بېرىپ، ئەرز-شىكايەت قىپتۇ. قازى ئۇنىڭ ھەقەمسايىسىنى چاقىرتىپ كېلىپ، سوراق قىلىپ قورقۇتۇپتۇ. «راست گەپ قىل، بولمىسا ئۆلۈمگە بۇيرۇيمەن!» دەپ تەھدىت ساپتۇ. لېكىن ئۇ ئايال قەسەم ئىچىپ، زادىلا ئىقرار قىلماپتۇ. قازى: «ئەگەر سەن مېنىڭ ئالدىمدا قىپيالىڭاچ بولالىساڭ، سۆزۈڭگە ئىشىنىمەن» دەپتۇ. ئۇ ئايال ئۇيىلىپ، بېشىنى تۆۋەن سېلىپ دەپتىكى: «مەن ئۆلۈمگە رازىمەنكى، قىپيالىڭاچ بولمايمەن.» قازى ئۇنىڭغا رۇخسەت قىپتۇ. ئارقىدىن ھېلىقى ئۆز بالىسىنى ئۆلتۈرگەن ئايالنى چاقىرىپ: «سەن مېنىڭ ئالدىمدا يالىڭاچ بولالىساڭ، سۆزۈڭنى راست قىلىمەن» دەپتۇ. ئۇ ئايال ئۇيالماستىنلا يېشىنىپ، قىپيالىڭاچ بوپتۇ. قازى بۇنى كۆرۈپ، دەرھال دەررۇ ئۇرۇشقا بۇيرۇپتۇ. ئۇ ئايال ئۆزىنىڭ بالىسىنى ئۆزى ئۆلتۈرگەنلىكىنى ئىقرار قىپتۇ. قازى ئۇنى دارغا ئېسىپ ئۆلتۈرۈشكە ھۆكۈم قىپتۇ.